بسم الله الرحمن الرحيم. روست میں ہرون آباد پٹھا نگا کھوسا کھالے دی سلامی دے دی ایک تاری بولو جائے زور دار ہرون آباد دی نا دی شاباش آیا ہرون آباد دی آیا آیا ہرون آباد دی آیا اصغر خان ميراني بلوچ
شابا میرے بچے شابا میرے بچے اختر شابا اختر شابا میرا بچہ نا اے لیٹ بندے ہی شابا شابا اے ہی میری توبہ ميروني بلوچ اوکو ویلکم آدھے ہیں شاباش اختر خدارا بھاج حسن گوڑیا ڈھادی ڈھادی باشارا صاحب پہلوان نیازی راشد پہلوان دیا کشتی مکو کشتی مکو كراو سي كراو جلال كشتي كرا ديو ہاں جی اخری پکڑ میرا بچہ زور لا دے بچ کو حسن پہلوان ڈھا دے سارے پکھے ہاں اے اٹھنا پئی گدارا اٹھنا پئی گدارا گدارا اٹھی آخری پکڑے اٹھی بو شاباش شاباش شابا میرے بچے شابا چھلا شابا گیا تو بیتی لڑنی ایک کشتی تے ڈس جھلا تھا کمالی علیہ بھائی سجا تمہیں کر کے ماشاءاللہ انشاءاللہ نصفو شابا جلا میرا بچہ تھا تھا ہاں سيف الله تهدي شاباش اسا چاچے منظور خان درخان اسا انہوں کو ویلکم آدھے ہیں انہوں بڑا خاص تمن کی تے اللہ دی زندگی رکھے نئے ملک مدثر بیرانی بلوچ سہیب بیرانی بلوچ اللہ دی زندگی رکھے اے سجن خان دے چھوٹے بھرا ہیں شاباش شاباش طیب پہلوان اللہ دوری زندگی رکھے میرے پپر شیخ کشتی مقامنی ہے اے موبائل علی بیون شاباش جیوے اختر جیوے اختر اسا جی بیون جو میں چھڑوا گنو بس برابر مارکا